السلام علیکم جناب، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد عباس، تساں دے یوٹیوب چینل فیل منڈا ولاگ۔ بھائی جان، اساں آئے ہاسے اڄ ساڳ پٹݨ، میں تے عرف وحید۔ ساڳ پٹݨ آئے ہاسے، ساڳ دی موسم ہے، جئیں ساڳ کھاوݨے او ساکوں ݙسے، اونکوں ساڳ کھواؤں۔ اے ساڳ چیک کرو، ماشاءاللہ وی آئی پی ڈھڳ لڳا پئے، ݙیکھو۔ اے وحید ہی لادی کھڑے ساڳ۔ ایݙو تاں کجھ سریم تھی ڳئے، وچ ہے پیا، وچ ساڳ ہے پیا، جیویں چھوٹا ہے، اتھوں، اتھوں، اتھوں جیویں اے ساڳ ہے، ہݨ پٹیسے۔ اے ساڳ پٹیسوں وی آئی پی، تہاکوں پتہ ہے ساڳ دی موسم ہے، ولا چاولیں دا اٹا ہووے، اٹے بلکہ پیہوائے، ہک بورا بݨوائے، کل پرسوں بݨوائے سے۔ ولا ایں سانگوں اڄ ساڳ پٹݨ آئے ودے سے، اے ساڳ پٹیندا ودے، تے ولا انشاءاللہ ایہو ساڳ ہی پٹیسوں، ولا ٻیا ساڳ ولا دلشاد دا پٹیسوں، اونکوں ݙیوݨ ویسوں کل رحیم یار خان۔ او ڈیلی فون کیتی پیا، یار میݙا ساڳ، میݙا ساڳ۔ انشاءاللہ اوں کنے کل پڄیسوں ساڳ۔ کل ڄلسوں نا؟ ہاں، کل ڄلسوں۔ کل کیا ٹائم کوں؟ کل آپاں ڄلسوں 4 وڄے۔ 4 وڄے دلشاد کوں آپاں ساڳ پڄا تے ول آمسوں۔ ہاں، کل 4، 5 وڄے انشاءاللہ ویسوں، اونکوں ساڳ ݙے آمسوں۔ تے ساکوں چا آپ ویسے، اساں تاں آمسوں ہائی ایس تے، موٹر سائیکل کنا چھک تے آمسوں۔ سردی لڳدی ہے، چلو ہائی ایس تے آمسوں۔ تھلی توں چا ویسے اڳی تے ولا واپسی ولا پڄا ویسے۔ ساڳ اوندا کل پٹیسوں انشاءاللہ۔ ٻیا سارے تساں چینل کوں لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو، چھوٹا جیہا کمنٹ کیتا کرو، محبت کیتا کرو۔ لوکیں دیاں ڳالھیں سݨ سݨ تے میں پریشان تھیا وداں۔ کوئی کیا آکھیندے، کوئی کیا آکھیندے، ہر کہیں دی اپݨی اپݨی ڳالھ ہے۔ کوئی سمجھ کائنی آندی ساکوں ذہن وچ۔ اتنی جیلس پتہ کیوں کریندن؟ کیوں کریندن؟ سڑدن لوک۔ ہاں، اپݨے جیڑھے رشتے دار ہن، ٻئے نہ، جیڑھے رشتے دار ہن، اوہے سڑدن۔ کافی بندے ہن جیڑھے ہن میݙی وستی دے، ایویں آواریاں ڳالھیں، بیکار ڳالھیں، اساں تاں کہیں تے ایویں کینسے ڄلدے۔ حسرت کٹیندن لوک۔ ہاں؟ حسرت کٹیندن۔ ایویں نا؟ ہاں۔ جو متاں اے کجھ بݨ ونڄن، ہاں۔ کل کتے والا ہی وجہ کنے۔ انشاءاللہ، انشاءاللہ ساکوں اللہ تے امید ہے، توکلت اللہ، اللہ ساکوں پڄیسے پار۔ اے ہن سارے اپݨی، ایاں سمجھو خون ہی تھی ڳئے رشتے دے۔ بس ہݨ ناں تے نسے گھندے، خوش رہن، سڑدن تے سڑن پئے، اساں دا آباد رہن، خوش رہن، آباد رہن۔ ساکوں کوئی فرق نہیں پوندا۔ عزت ݙیوݨ والا اللہ ہے تے گھٹاوݨ والا اللہ ہے۔ انہاں دا کم ہووے تاں کݙاں دی ختم کر ݙیوݨا۔ نہیں نا؟ ساݙا جیوݨ حرام کر ݙیوݨا۔ ہاں۔ اڳے چوکھا کجھ کیتے نے تے ہݨ ٹھیک ہے۔ ہݨ کیا کریسن؟ ہݨ کجھ نہیں کر سڳدے۔ ہاں۔ ٻئے تساں محبت ونڈی کرو، مہربانی کیتی کرو، محبت کیتی کرو بھراویں نال۔ بس ایہا اساں تہاکوں آکھیندوں، مہربانی کیتا کرو، لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو، چھوٹا کمنٹ کیتا کرو۔ ݙیکھو کیجھے پھل ہن ماشاءاللہ، سوہݨے سوہݨے خوبصورت وی آئی پی۔ تساں وی ساݙے واسطے ایویں ہے جیویں پھل ہن، ایویں ہے تساں وی۔ ݙیکھو ماشاءاللہ، اے ٹوٹل نا، اے رادھی کھڑے، ایندا مال ہک ڈھڳ سارا، ایہو رادھی کھڑے۔ مرشد ساکوں لائک، سبسکرائب لازمی کیتا کرو، محبت کیتی کرو لازمی۔ ݙیکھو ماشاءاللہ کیویں پھل سوہݨے ہن، خوبصورت، تساں ساکوں ایویں وے محبت کیتی کرو، مہربانی کیتی کرو۔ اساں ایسے ایویں ساڳ پٹݨ، اساں کہ چلو ویڈیو شیڈیو بݨا گھنوں، محبت کر گھنوں۔ ݙیکھ گھنو ماشاءاللہ، اللہ تعالیٰ دے رنگ کیویں ہن۔ ایندے وچوں گھیو وی بݨدے، جیڑھا سر کوں مکھیندوں تیل، او وی بݨدے۔ تے بس کھالی بݨدی ہے مارلی۔ بندے کھمدن، جانوریاں کوں کھمدن، مینہ، ڳویں، ہر شے کھمدی ہے، ٻکریاں، ہک چیز وچوں۔ بس اساں ہݨ ایہو اپݨا کم کر گھنوں۔ تساں ساݙے چینل کوں لائک، سبسکرائب، چھوٹا جیہا کمنٹ، محبت لازمی کیتی کرو۔ السلام علیکم۔ ساݙے علاقے دی سوغات ہے ساڳ۔ جئیں ساڳ نہیں کھادا، کجھ نہیں کھادا۔ تہاکوں پتہ ہے، ساݙے علاقے دا سوغات ساڳ، چاولیں دا اٹا، اے تاں لازمی ہے نا۔ جوان صاحب the phone آیا پئے۔ بھائی جان، ساکوں محبت نال لائک، سبسکرائب لازمی کیتا کرو جناب۔ ہݨ شام تھی ڳئی ہے، گھر ویندے پئے سے۔ ایندا مہمان آیا کھڑے۔ تے ایں سانگوں اساں ہݨ ویندے پیوں۔ تے اڄ کل سردی زیادہ پئی پئی ہے نا، ایں سانگوں ساڳ کھاؤ، ساڳ گرم ہے، انرجی تھیسے۔ بالکل۔ ہاں، ساڳ تہاکوں پتہ کھاوݨ نال صحت بݨدی ہے، معدہ صفا، پیٹ دھوئی جو ویندے ختم۔ صاف ماحول بݨ ویندے، ہاں۔ HD۔ HD ماحول۔ بس تساں محبت کیتی کرو، لائک سبسکرائب نہ بھولیا کرو، لوکیں دا منہ بند کرݨا بس۔ انشاءاللہ اللہ تعالیٰ کامیاب کریسی۔ توکلت اللہ۔ ہݨ اساں ویندے پیوں، انشاءاللہ کل ملسوں اڳلی ویڈیو وچ۔ السلام علیکم۔